اچھا۔ ہاں جی، میں یوٹیوب چینل، باقی اساں تے دکان لائی ہوئی، اس ٹائم عوام نی خدمت کری رہے آں۔ پاپڑی چاٹ بنائی رہے آں جی۔ نال ہی دہی تے نال ہی چٹنی تے، او منہ پانی آئی گیا اس ٹائم۔ کیا بات، یہ 100 روپے پلیٹ۔ عوام نی خدمت۔ اے اسلام پورہ جبر ہے جی۔ گڈی شڈی رکھی نے کونی؟ جی، رکھی۔ ماشاءاللہ، کہڑا ماڈل رکھے نے؟ ماڈل 77 78 ہی ہونی۔ اچھا، اچھا، کہڑی جگہ گڈی کھلتی اس ٹائم؟ او کھلتی۔ اچھا، پار چٹے رنگ، سوہے رنگ؟ سوہے، نیلے رنگ۔ نیلے رنگ نی، ماشاءاللہ، کیا بات، شہزادی ہے نی۔ اچھا، کتنا ٹائم ہو گیا تساں کم کرنے ہو؟ یہ تقریباً اساں کی تو ہو گیا 25 سال۔ 25 سال ویگن رکھے نی۔ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ جی۔ ایک ایم شور اچھی ویگناں شہر ہے۔ کوئی ادھر دکاناں وغیرہ لگیاں، کھلونے وغیرہ اور گڈیاں، بھانڈے شانڈے سب کچھ لبسی تساں کی میلے اندروں۔ اے تکو کھان پین۔ اے کوئی ناریل ہی لبسی۔ کیا حال ہے جی؟ اے تکو گڈیاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ آہا، مزہ آئی گیا، مزہ آئی گیا، پیسے پورے ہو گئے۔ دیکھو جی، ماشاءاللہ جی، رب نی شان، چھ لتاں، آئی تھنک، دو، چار، پنج۔ اے تکو جلیبی، پکوڑے۔ اے تکو۔ کس طرح ہے جی جلیبی؟ کیا حال ہے؟ جلیبی نا کیا ریٹ ہے جی؟ اچھا، 500 روپے کلو۔ ٹھیک، ٹھیک۔ مرسے؟ تے پکوڑے؟ اچھا، 150 پاؤ۔ اتھے مقامی رہنے ہیں جی؟ چلو صحیح ہے۔ کیا نام؟ ایک اے گڈی جیڑی ہے نا، روبوٹ بنی جاتی، جس طرح بنی ہے، ٹھیک ہے؟ اچھا، روبوٹ بنی جانی۔ ہاں۔ یہ کتنے نی ہے؟ اے ریموٹ کنٹرول بھی ہے سرکار، یہ تساں کی لبھی جاسی 1200 روپے۔ 1200 روپے یعنی؟ یہ روبوٹ وغیرہ بنی جانی ہے۔ تو یہ کتنے نی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، مائی یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہسو، اللہ تعالیٰ نے عزت و ایمان ہسو۔ ساں نا میزبان غلام سواس نی خدمت حاضر ہے جی۔ اج ایک نویں ویڈیو کنی، ایک نویں جگہ کنی۔ جی نا جی، جیسے کہ تساں پتہ لگی گیا جی، اس ٹائم اساں کہڑی جگہ موجود ہاں جی۔ اس ٹائم موجود ہاں جی بہت مشہور پاکستان ایریا پٹھوار نے علاقے چ اسلام پورہ فخر جبر۔ اس ٹائم موجود ہاں جبر، جیسے پتہ ہے کہ اتھے سالوں سال میلہ آنا۔ ساڑے انکل انگلینڈ نے، انکل طارق رہنے برمنگھم اور پاکستان اتھے جبر نے مقام رہنے۔ انہاں انگلینڈ سے راتی فون کرتا سی واٹس ایپ پر کہ تساں جیڑا نا جبر نی ویڈیو بنانی ہے۔ اج نکلی آئے جی جبر، صبح آئے ساں تقریباً 10 نا کوئی ٹائم سی، تے 11 بجے اتھا پہنچے آئے ساں۔ میں سوچا کہ اتھوں ولاگ شروع کرنے نال اپنے بھین بھراواں کی لاڑی اڈا دسی نا، جیسے پتہ کہ لاڑی اڈا اتھا بہت مشہور ہے، ویگن اتھا بہت مشہور ہے، اسی ویگناں نا شہر بھی آیا جانا۔ تے ہن جیڑے گڈی لائی ہے پاکستان نال والد صاحب موجود نے سارے بھائی ہے، تے نال ہی سارا بھتریا اساں جیڑا میلے نال ساں دساں۔ تے باقی ساں ویڈیو پسند اچھے تے لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھے۔ باقی ساں ویڈیو کی انجوائے کرو۔ تساں کی جبر نا میلہ ساں صبح سے بازار نال لاڑی اڈا دسنے آں، فرسٹ آف آل کہ تساں کی انشاءاللہ جبر نا میلہ۔ اس تو بعد اساں ویگناں کھلتے ہیں، ویگناں تساں کی دسنے آں، اتھے نیاں پرانیاں ویگناں، مضبوط ویگناں، ماشاءاللہ تکو۔ فرسٹ آف آل اے ویگن کھلتی ہے جی، اور نالے اے ویگناں کھلتی ہیں، اور اے تکو جی لاڑی کھلتی ہے جی۔ اتھے پچھے شعر میں پڑھیا جی، لکھیا جی، پکڑی گئی تے تیری آں۔ کیا بات ہے جی لاڑی دی، سوہنی گڈی ہے جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ نصیب کرے۔ نال ہی پیلی گڈی، اور اے نال ہی لاڑی اڈا جلے ہن۔ اور دوئی گل ہے کہ اگر تساں گوگل میپ استعمال کری سکنے ہو، تساں کی سکرین پر شو ہوئی سی، اور اگر ڈڈیال تو سفر کرسو تو تقریباً 1 گھنٹہ 16 منٹ لگنے۔ روڈ اچھی ہوے تے گھنٹے نا سفر ہے ماشاءاللہ آرام سکون نال۔ ہن دسنے سے لاڑی اڈا تے ویڈیو سے انجوائے کرو تے سماں جیڑا سا ماشاءاللہ انٹرنیٹ ہونا چاہیے، اور جیڑا سماں جیڑا ساریاں اس ٹائم بیسٹ ماشاءاللہ 4G سروس ہونی ہے۔ باقی یہ کافی اچھی سہولت ہے میپ نی۔ میپ اکثر شارٹ کٹ دسنا، مطلب کہ آسان راستہ دسنا، صاف ستھرا۔ تے باقی تساں کی جبر نا میلہ دسنے آں، اس بعد لاڑی اڈا بھی نال بازار، تساں ویڈیو انجوائے کرو۔ تکو جی جبر نا بازار شروع ہوئی جانا جی، اور پکوڑے سموسے پہچان جبر نی شروع ہوئی جانی ہے جی۔ سائیں مرچو ہوراں نی دربار آئی گئی جی ماشاءاللہ۔ اس بعد بازار نی رونق چیک کرو جی، میلہ شروع ہویا پہے آ۔ اس ٹائم ہے تکو جی مرسے پکوڑے، ہے تکو جی ادھر جیڑا مرسے پکوڑے جلیبیاں بنائی رہے اس ٹائم ہے تکو جی۔ مٹی نے برتن ادھر بازار داند جائی رہے جی، اج دانداں نا تماشا لانا۔ اور رکشے ادھر وغیرہ بازار بزی ہے۔ اچھا جی، سائیں مرچو ہوراں نی دربار اگے آئی جانی اور اے چوک آئی جانا اسلام پورہ جبر۔ اے تکو مٹھے مٹھے اس ٹائم دھپ پئی دی ہے اور صبح ٹائم ہے جی 10 نا۔ اے سو، سائیں مرچو دربار پر۔ اے تکو جی ماشاءاللہ جی ویگن، کیا بات ہے جی۔ بھائی ہوراں چمکائی وی ہے جی، سی فورڈ ویگن آنے جی۔ اے تکو لاڑی، کیا بات ہے جی۔ اے بیک سائیڈ پر، اوہو، کمال نی گڈی ہے جی۔ اج شہزادیاں اور ادھر تک جی لاڑی اڈے نا، اے ویگن نا لاڑی اڈا، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تکو جی مسے ویگن آئے جی گجر خانوں۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی لاڑی اڈے پر، اسلام پورہ جبر، ماشاءاللہ تک لاڑیاں تے کھلتیاں پرانیاں فورڈ ویگناں، ماشاءاللہ۔ کیا حال ہے سر؟ کیا خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا جی، اے کیہڑی جگہ جی؟ اسلام پورہ جبر۔ اے اسلام پورہ جبر ہے جی۔ گڈی شڈی رکھی نے کونی؟ جی رکھی۔ ماشاءاللہ، کیہڑا ماڈل رکھے نے؟ ماڈل 77، 78 ہی ہونی۔ اچھا، اچھا، کیہڑی جگہ گڈی کھلتی اتھے؟ او کھلتی۔ اچھا، چٹے رنگ، سوہے رنگ؟ سوہے، نیلے رنگ۔ نیلے رنگ نی، ماشاءاللہ، کیا بات، شہزادی ہے نی؟ اچھا، کتنا ٹائم ہو گیا اتھے کم کرنے ہو؟ یہ تقریباً اساں کی تو ہو گیا 25 سال۔ 25 سال ویگن رکھے نی؟ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ جی۔ یہ کیا مشہور ہے جی ویگناں شہر ہے نی؟ جی ہاں جی، یہ جبر اڈا ہے جی، اسلام پورہ۔ ہاں، اسلام پورہ جبر، ٹھیک ہو گیا۔ اتھوں گجر خان جانیاں۔ اتھوں کیہڑی جگہ ہور گڈیاں جانیاں؟ اتھوں گجر خان جانیاں، کنے جانیاں۔ اچھا، اچھا۔ پنڈی جانیاں۔ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ڈڈیال جانیاں؟ ڈڈیال جانیاں۔ اچھا، اچھا، ٹھیک، چلو صحیح ہے جی، مہربانی، بہت شکریہ۔ ہور کچھ پانی چاہنے ہو اپنے بھین بھرا۔ بڑا شکریہ جی۔ مہربانی، مہربانی۔ خیر مقامی رہنے والے ہو؟ موہڑہ پلے۔ اچھا، موہڑہ پلے۔ اے تکو جی، میلہ اس ٹائم بھوئے ہے جی۔ بھائی ناظرین، اس ٹائم جی میلے پر ادھر تک جی کھان پین لگیا جی۔ ایہو جیہا جانور کدی خوابو خیال چ نہیں ویکھیا ہونا بھراواں نے۔ زندگی چ پہلی وار ویکھو۔ اے اللہ دی شان ویکھو، قدرت والے دے کم ویکھو، میرے مولا کریم دے معجزے ویکھو۔ میرے مولا نے اس گاں نوں کس طرح بنایا، ویکھو ذرا۔ اللہ تعالیٰ نے میرے مولا نے گاں دے دو گھر لائے نے قدرت والے نے۔ دو رستے پیشاب کرن دے نے، 10 تھن نے چھوٹے چھوٹے دودھ دین والے۔ اے لتاں والی گاں نہ ہووے، مالکاں دا اعلان ہے، اس دکان پیسے واپس لے کے جاؤ۔ ساڈی زبان تے نہیں اعتبار، اے جڑے بھرا دیکھ کے باہر آ رہے نے، انہاں کولوں پچھو کہ دو دھڑ والی گاں اندر ہے یا نہیں؟ چھ لتاں والی گاں اندر ہے یا نہیں؟ پہلے پچھ لو، بعد وچ ٹکٹ خریدو۔ شہید سید انتظام نے، دیو ٹکٹ، دیو ٹکٹ بھائی، جلدی کرو۔ روک کے، روک کے، روک کے، روک کے۔ ایک ٹکٹ تے دو نظارے بہاری کمپنی، ایک ٹکٹ تے دو شو بہاری کمپنی۔ تکو جی موت نا کھوہ، اس ٹائم جناب موت نا کھوہ جناب گڈی چلنی ہے، نال ہی موٹر سائیکل۔ کیا بات ہے جی۔ کیا بات ہے جی، کمال، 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 زندہ باد، زندہ باد۔ من گیا جی، من گیا، تکو جی۔ بڑا جگرا چاہینا ہونا، بڑی ہمت، بڑا دل چاہینا ہونا اس نے اگے پچھے پھیرنا۔ میں تے کھلی تے ڈرنا ساں کہ موٹرسائیکل اپر نہ چڑھی جائے۔ بھائی یار میں نا کہ بڑا جگرا، بڑا دل ہے اس نے واسطے، بڑی محنت تکو، زندگی موت نا سوال ہے نا بندے نا۔ اور تک محنت اس ٹائم، محنت ہی آنے، باقی لالی کمائی۔ زندہ باد۔ ہن جیہڑا ختم۔ ٹکٹ ہے جی فی بندے نا 50 روپے، اساں دتا 150 چار بندے نا۔ نکا چھوٹا نال احمد وی ہے بھتریا، تے او سمجھو فری آئی گیا۔ اے میلے رونق ہے نہیں ہے جی، اچھنا بندہ تے یاد تازہ آئی جانی ہے۔ ہیں جی، جگرا چاہینا ہونا سنا جی۔ گول پھرنا، میں آپ کو کھلی گل کرنا تھا کہ موٹرسائیکل اپر نہ کھڑنا۔ تے چلو، باقی اور بھی تکنے دسنے آں نال۔ اس ٹائم تک جی عوام آئی ہوئی ہے جی، کیا بات ہے، یہ نال ہی چڑیا گھر ہے، جنگل وغیرہ جو جانور وغیرہ نے، ختم ہوئی گیا میلہ۔ گڈی اے اپنا کھلتی ہوئی جی 72 73 ماڈل پرانی، ریگولیٹر پچھے لگے انجن، موٹرسائیکل جی ہمیں کمال۔ جی السلام علیکم، کیا حال ہے جی؟ ہیڈ ہے؟ اے کی چیز بیچ رہے ہو؟ اچھا پان ہے، کتنے دا ہے؟ کیڑا ہے گیا پان تہاڈے کول؟ اچھا مٹھا بھی ہے تے تماکو لین جی۔ ٹھیک ٹھیک ہو گیا۔ اے تو کچھ پان شان بیچنے۔ ٹھیک ہو گیا۔ تسی پان کھا رہے ہو؟ کیا بات ہے، ٹیسٹ اچھا ہوندا ہے، ٹھیک ہوندا ہے ٹیسٹ، ودھیا، مہربانی۔ اچھا، نال کشتی بھی لگی ہے جی، سوری، جھولا لگیا جی۔ اور ادھر جیہڑا اے تک نکی کشتی لگی ہوئی، بچے بیٹھے ہوئے، انجوائے کری رہے، چل کری رہے۔ ادھر کون آئس کریم، ادھر چیزاں وغیرہ لگی ہیں جی۔ اچھا جی، ادھر جیہڑا نا اے چڑیا گھر ہے، پرندے وغیرہ نے، سے سپ وغیرہ۔ اور بچپن وچ اساں بہت تکے سپ پرندے، باقی نہ پچھنے اتھا کیڑا کیڑا چیز جانور۔ السلام علیکم بھرا ماڑا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ کیا کنے ہو پیسے؟ ٹکٹ 50 روپے ایک بندے نا۔ کیڑے کیڑے جانور نا؟ کالی گاں؟ کوراں والا بجو، چھ لتاں والی گاں ہے۔ اچھا اچھا، چیتا شیتا شیر؟ آہو سپ، بجو شجو، گدڑ؟ سارے کچھ۔ تے شیر وغیرہ ہے گا؟ شیر نہیں ہے۔ کچھ نہیں ہے۔ ٹھیک ٹھیک، 50 روپے نہیں۔ پانی کیا حال ہے؟ بس چلا رہے موٹر سائیکل؟ کیا بات ہے۔ سلوٹ پیش کرنے تہانوں۔ بہت بڑا جگرا چاہینا ہونا ہے नी۔ کیا بات، مہربانی جی۔ 50 روپے کنے جی، انشاءاللہ وزٹ کرنے آں۔ چلیے، جنہاں نے تک سا شیر چیتا۔ چلو جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم کشتی چلی رہی ہے جی، کیا بات ہے جی، تکی تو جی۔ یہ ہے جی جبر نی رونق، اسلام پورہ نی رونق میلے نی، ماشاءاللہ۔ کیا بات ہے، ودھیا۔ کشتی وچ بہنے واسطے بہت بڑا جگرا چاہینا نا، کافی جانا تیز چلنی ہے اور کافی ہائٹ وی جانی ہے۔ تے جی بچے ماشاءاللہ تک بیٹھے ہوئے۔ اے تکو۔ مڈ وچ تساں بہی سکنے ہو، مڈ وچ۔ اے تکو جی بچے اس ٹائم جنا رڑی رہے، دیکھو۔ کیا بات ہے۔ دسو جی جانور کیڑے کیڑے رکھے ہوئے؟ انہاں کی کھولی تے دسو یا اندر اچھا۔ اے تکو جی اپنا بلی، سوری کالا کوئی جانور ہے۔ اس تو بعد نال ہی بوجو، خرگوش۔ اس تو بعد اے سپ ہے جی، ستے آ سپ، ستے آ، ستے آ۔ اس تو بعد اے تکو خرگوش ہوئی گیا، باز ہوئی گیا، اور بند ککڑی ہوئی گئی جی، گولڈن پف۔ تے اے چوہیاں نے بچے تکو جی، چٹے چٹے چوہیاں نے بچے۔ اس تو بعد اگے ہور تے کچھ نہیں، سے ہے سے، اے تکو سے، اے کنڈے مارنے بندے کی۔ اے تکو جی سور 12 لانے۔ اس بعد ککڑیاں تے چوہے، خرگوش یا ہور تے کچھ نہیں تھا۔ اے دیکھو، اے کیا ہے جی؟ چٹے چٹے چوچے تکو، چوہے تکو، ولیتی بچے شچے دتے نے۔ اے تکو 12 لا۔ او چھ لتاں نہیں تھنے، چھ لتاں نہیں دسو جی گاں۔ مین چیز چھ لتاں نہیں گاں تکنے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خدا کی قدرت۔ اے تکو جی ماشاءاللہ جی، رب نی شان، چھ لتاں، آئی تھنک دو، چار، پنج۔ پنج، پنج۔ اے تکو جی اللہ تعالیٰ نی شان۔ اسے آخنے جی چھ لتاں نی گاں۔ اے تکو جی میلے رونق ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ ادھر بچے کودی رہے جی۔ اور ادھر اگے میلہ لگیا، اگے جلنے آں۔ ادھر آئس کریم کون وغیرہ، ادھر چیزاں وغیرہ لبھی سن، کھلونے وغیرہ۔ اے میلہ لگیا، اسے تے ایک ہور اگے جگہ ہے، اتھے وی جناب میلہ لگیا، کشتیاں وغیرہ جھولے۔ اتھے جگہ نکی ہے، اس وجہ سے اتھے گھٹ لگے گئے، اور اگے جھولے وغیرہ دسنے آں۔ جی ناظرین، اتھے لگی سی لوڈو، جس نے چ 50 روپے لاؤ، 100 لاؤ، 200 لاؤ، او تہانوں مڑ کے آواں گے، چاہے تسی جتو ون ہوو، چاہے تسی ہارو۔ اے او گیم ہے۔ کھلونے وغیرہ تساں کی لبھی جاسن جی، گڈیاں، ٹرک، ٹریکٹر، کیا بات ہے۔ بھرا ماڑا کتنا ہے؟ 200 روپے ٹریکٹر ہے جی۔ ٹرک تکو جی، نال ہی بیلچہ لبسی، لوڈ کری سکنے تساں ریت وغیرہ مٹی ہے جی۔ مصبا تے گڈیاں شڈیاں، کھلونے وغیرہ سارے بھائی یار بیچنے پے اس ٹائم۔ اے تکو جی، بچپن نی یاد تازہ ہوئی گئی اس ٹائم۔ اے تکو، کیا حال ہے جی؟ خیریت، صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک؟ اج میلے پر آئے جی؟ ہاں جی، میلہ، اپنی دکان ہے جی۔ اچھا، اچھا، دکان ہے، کیا بات ہے، ٹھیک، ٹھیک۔ دکان ہے جی۔ ماشاءاللہ، مبارکاں، مبارکاں جی۔ ٹھیک، کہڑی جگہ سوں آئے ہو؟ جی، اساں اتھے جبرے نے۔ اچھا، جبرے نے جی۔ ٹھیک، ٹھیک۔ جبرے نی پکی دکان ہے جناب۔ اچھا۔ لگنی جی جناب۔ اچھا، اچھا، جبر نی پرانی دکان ہے جی۔ بیمار ہے، ہن او کوئی نہیں، اساں انہاں نے بچے آں۔ چلو، اللہ تعالیٰ صحت دینا جی۔ جبر نی پرانی دکان ہے۔ جی، سن 60 نی جدوں بس مرجو قلندر نا میلہ لگنا پیا، اچھا، اچھا۔ دکان لگنی پئی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اچھا، اس ٹائم گڈی چلو چیک کری کنے گڈی، سو جڑا گڈی چیک کرو جی، رموڈا نی، نکے نے شوق ہے کوئی۔ کتنے نی گڈی ہے؟ رموڈا والی؟ ریموٹ والی گڈی ہے تاں سر 4500 روپے نی ہے۔ اچھا، 4500 نی۔ اے بڑی بڑی گڈی ہے۔ ہاں، اے 4500، اے رہن دیو لا سو بعد پھر۔ اے نہیں۔ دو ترے۔ سٹیئرنگ پھیردو تاں وی پھرسی، بٹن نال پھیردو تاں وی پھرسی۔ تاں وی پھرسی۔ ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک۔ اے گڈی جیڑی ہے نا، روبوٹ بنی جاسی، جس طرح بنی ہے، ٹھیک ہے؟ اچھا، روبوٹ بنی جانی۔ ہاں۔ اے کتنے نی ہے؟ اے ریموٹ کنٹرول وی ہے سرکار، اے تساں کی لبھی جاسی 1200 روپے۔ 1200 روپے نی ہے نی۔ اے روبوٹ وغیرہ بنی جانی ہے، تے اے کتنے نی ہے؟ اے تساں ملی جاسی 1000 روپے نی۔ 1000 روپے نی ہے، تکو جی۔ ہن دسو جی۔ اچھا جی، اگے نیچے سا اتھا تھوڑا نکا میلہ سی، اس ٹائم اتھا سمجھی بڑا میلہ ہے، جگہ کافی کھلی ہے۔ انہیں جی کشتیاں پنگوڑے، دو دو کشتیاں، دو دو موت نے کھلے ہوئے۔ ادھر پبلک چاٹ پی رہی ہے، عوام کھائی پی رہی ہے اس ٹائم، اور 12 نا ٹائم ہے، 12:30 ٹائم ہے۔ پی رہی ہے۔ اور جڑا فریش جوس اس ٹائم جڑا بنی رہی نارا والا اور مالٹیاں نا۔ ہاں تو سفید کالا۔ ٹھیک، ٹھیک۔ ہاں تو اے بچے جیڑے میلے نی رونق۔ ادھر بنگاں شنگاں لبھی اساں کی۔ اے تکو۔ اے تکو جی میلے رونق اس ٹائم جتنا جی جبر اسلام پورہ۔ اے تکو۔ ادھر کھان پین لبھی اسی، چپس وغیرہ، پاپڑی وغیرہ۔ میں تکو۔ اے تکو جی اس ٹائم برگر آرڈر لگے، ماشاءاللہ جی کیا بات ہے۔ بھرا ماڑا کیا حال ہے؟ ہیڈ دے؟ کس طرح برگر؟ اے 100 روپے برگر ہے جی، نال جی گول گپے تے نال ہی فلودہ وغیرہ تکو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اچھا، کہڑی جگہ گھر نی سوہنے؟ ہاں جی۔ کہڑی جگہ سوہنے گھر نا؟ اسلام پورہ جبر اتھا ہی پائی۔ اچھا، اتھا نے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اے پنڈوڑی سائیڈ۔ ٹھیک، ٹھیک۔ اے تکو جی سموسہ چاٹ، دہی بھلے شلے، کیا بات ہے جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی اسلام پورہ جبر نے مقام پر موجود ہاں جی۔ ماشاءاللہ رونق وغیرہ لگی ہے جی۔ سارے بھائی یار انگلینڈ نے، طارق صاحب پر انہاں اسپیشل ریکویسٹ کیتی ہے کہ جبر میلے نی ویڈیو کور کرنی ہے۔ تے کس نے رونق وغیرہ لگی ہے، ماشاءاللہ کافی بڑا میلہ نا، سالوں سال میلہ نا کھان پین لگیا ہے۔ تے پھر کیمرہ مارو جی، پنگوڑے اس ٹائم عوام کھائی پی رہی ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے، آہا، مزہ آئی گیا، مزہ آئی گیا، پیسے پورے ہو گئے، ودھیا، آہا، بلے، کیا بات ہے، کیا بات ہے جی، اے بلے، بلے، گیا بن۔ تے کہنے بھائی نا چھالاں مارنے اس ٹائم۔ تے اس ٹائم تک ادھر چڑیا گھر ہے۔ چھ لتاں نی بکری، ماشاءاللہ جی۔ اللہ تعالیٰ نی شان۔ اس بعد ادھر چڑیا گھر، پرندے وغیرہ، ادھر سیم اوہ لگے آ جھولے وغیرہ، اور ادھر جڑا نا کشتی وغیرہ، اور ادھر بھی جڑا نا جھولے، گھوڑے شوڑے، ریڑے شیڑے۔ سوہنی جی چاٹ نے، کتنا پلیٹ ہے؟ سوہنی جی پاپڑی کہتا پئی ہے۔ ٹھیک ہے کیا؟ تے سوہنا ٹیسٹ ہو رہا۔ دو دو پلیٹاں۔ دو پلیٹاں سوہنی دیو، میری چاٹ نہیں اچھی جی۔ سوہنی دیو۔ سوہنی لاؤ، سوہنی جی انشاءاللہ۔ ہاں، بہوں سلاد زیادہ نہ پئی ہوے۔ آلو زیادہ، آلو ہے نا کونی؟ اے نکیاں ہونیاں۔ جی ہے، آلو ہے۔ اے سوہنی جی بناؤ، پتہ لگا۔ بیٹھو۔ میں ہن چاٹ بناساں جی بھائی یار۔ اے چیک کری کنا، چیک کری کنے۔ اے نکیاں جنہاں نا بڑیاں کھادیاں ہیں سن۔ او ہو ہو۔ اجوائن پئی ہونی آ، کافی اچھا ٹیسٹ۔ پاپڑی زیادہ بہت پاپڑی۔ اے سواد دینا پتہ لگا۔ اساں جی چار بندے تے دو پلیٹاں منگائیاں، میں چلو ہور ہی نال چیزاں ٹرائی کرساں نال جناب۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ اے وی ہے جی اساں جی۔ اے تکو، اے تکو جی سیانے جی پاپڑی چاٹ۔ کھاؤ جی احمد جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو۔ او ہو ہو ہو۔ کافی مزے نی۔ چیک کرو، کیمرہ صحیح فوکس نہیں کریا، بٹ چاٹ چاٹ ہی ہے۔ ہاں جی ناظرین، اگر میلے پر اچھو تو چاٹ نہ کھاؤ، اے ہی نہیں سکنا، میلہ پورا نہیں ہے، یہ گل ہے۔ ہن کھانے دی چاٹ، بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھو، بائٹ پہلی تیار ہے۔ او ہو ہو ہو۔ کیا ٹیسٹ ہے؟ زبردست۔ اے دیکھو، نال پاپڑی ادھر گئی، پاپڑی۔ اے تکو پاپڑی۔ ہن پاپڑی جاسی منہ اچ۔ پاپڑی نا ایک اپنا ٹیسٹ ہے۔ پیسے پورے ہو گئے میلے نے۔ جیہڑے سفر کرتا سی، وہ پیسے پورے ہو گئے۔ مرضی نال چیز بھی دینے آ تے پیسے نی زبردستی نہیں کیتی۔ بالکل۔ بحث نہیں لائی جناب، یہ ریٹ نہیں لایا۔ بالکل، اچھا کم ہے ماشاءاللہ جی، صحیح ہے۔ مزدور بندہ لا کے کوئی پیسے اساں الحمدللہ کوئی نہ ملے۔ کیا بات ہے جی، اے دل نی گل ہے جی۔ دل نی گل ہے، بڑی، بہت بڑی گل ہے۔ ماشاءاللہ۔ اچھا۔ کیا بات ہے، ٹھیک ہے۔ بندہ یاد کرائے نی۔ ٹھیک، ٹھیک۔ عوام نی خدمت کرنے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں، اے دنیا دو دنیا ہے نی۔ یاد کرا بندہ ہے نی، نہ رہا زندہ۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ کافی علاقہ پسند آیا جی۔ اتھے مقامی رہنے والے جبر نے۔ مقامی جناب، اسلام پورہ جبر رہے ہیں۔ اچھا، ڈیلی دا مطلب میلہ شنا سارو سال لانے نے مقامی تھا۔ انشاءاللہ۔ اساں نے نال گراں ہے بالکل، ساڑا اچھا، شہر ہے۔ اچھا، اور کہڑی کہڑی جگہ جانے نے؟ اور جناب، رواز والے پاسا بڑے بڑے دورا جی۔ سائیڈ ڈڈیال سائیڈ؟ ڈڈیال تساں کوئی رٹا شٹا ہو گیا۔ اچھا۔ ادھر بھی اساں جانے جناب۔ کھروٹے سائیڈ بھی۔ ہاں۔ یہ تو مور شاہ سیاہ ہے نی؟ ٹھیک، ٹھیک۔ الحمدللہ۔ چلو صحیح ہے جی، ماشاءاللہ جی، بھائی ہوراں نا علاقہ کافی پسند آیا۔ اج لگنا ساڑے کول پیسے نہیں کرانے ہیں جی۔ اے تکو بندوقاں، اے تکو رائفلاں، کیا بات ہے جی۔ پستول وغیرہ، گڈیاں۔ چلو جی، بچے نے کھوسے، چپلاں، کیا بات ہے جی۔ اچھا جی، یہ 150 روپیہ ہے جی سیل۔ 3 ماہ کا بچے کا ہے، 3 ماہ کا۔ کون سا ہے؟ کہڑے سالاں نے؟ یہ تو مہینے نا، یہ نکے نے، سالاں تو بڑے نے۔ اچھا جی، یہ 3 مہینے نے بچے نے، کوئی میں کنجنا جی۔ اے تکو کھوسے۔ کیا بات ہے جی۔ فوم نے بندے، فوم۔ بوٹ ہے کہ کچھ کم کرو۔ وہ ادھر 200 کی بیچ رہے، یہی چیز۔ چلے صحیح ہے، کاٹیں پیسے۔ چھوٹے بھتریے واسطے میں چلو کھوسے کنجنا، کافی سوہنے ماشاءاللہ لگے۔ ادھر عینکاں وغیرہ پائی لائے، کشبو وغیرہ، سرگٹ وغیرہ۔ السلام علیکم۔ کیا لیتے ہیں ٹیٹو کے؟ 200 روپیہ۔ جو مرضی سائز ہو، جو چھوٹا بڑا۔ اچھا، یہ وغیرہ، نام وغیرہ لکھتے ہیں جی، 200 روپیہ۔ ٹھیک ہو گیا۔ ٹیٹو شیٹو بنے جی، ٹیٹو۔ جیڑا مرضی ٹیٹو پواؤ۔ اس ٹائم پھری رہے ہیں جی، جبر نے بازار اندر ماشاءاللہ اندرون۔ اور تساں پتہ کہ اج بزی بازار ہے، میلہ چلا اج جیڑا دانداں دوڑ ہی ہے، کافی بزی بازار ہے۔ اور تساں دسیا جی پکوڑے سموسے اتنے بندے، اتنی گڈیاں، اتنیاں اسپیشل ویگناں، ویگناں کی دسیا جی۔ تے کرے بھائی۔ میرے لگی سبزی وغیرہ۔ اے تکو۔ یہ ہے جی اسلام پورہ جبر۔ اے تکو جی جلیبی بنی ہے جی ماشاءاللہ جی گرم گرم۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے تکو ادھر بھی جناب پار رار۔ کچھ تھڑیاں ویگناں ماشاءاللہ چمکنیاں شیشے یار۔ اے تکو فورڈ ویگن۔ کیا بات ہے جی۔ اے شرٹاں وغیرہ لبھی اساں، منیاری نے سامان اور ادھر چیزاں وغیرہ جیہڑیاں اساں اور لبھی اساں، سٹور ہے جی۔ اے تکو۔ اے تکو جی جبر نا بازار اسلام پورے نا۔ اتھا پکوڑے، سموسے، ویگناں، جیپاں شیپاں، ٹرانسپورٹ چلی اس ٹائم۔ اے تکو پکوڑے، سموسے، جلیبیاں۔ اے تکو جی چپل کباب بنی رہے اس ٹائم، بہت پیاری خوشبو آئی رہی جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، روکڑی نان بنی رہے اس ٹائم، گرم گرم تیلی والے نان۔ ادھر خان صاحب ساڑے کباب بنائی رہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تکو جی روکڑی نان۔ ٹھیک ٹھاک، خیر ہے؟ ہاں جی ناظرین، اس ٹائم جنہاں نی جبر بازار ماشاءاللہ کباب نی بہت پیاری خوشبو پورے بازار اندر پھیلی ہوئی ہے، عوام کی کھچی رہی ہے جی اپنی طرف کھان۔ باقی بھائی جی ماشاءاللہ۔ اچھا۔ نان دسو جی، نان ہے تکو جی گرم گرم نان، انہیں یعنی جی تیلی نان۔ کلچہ 30 روپے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ کباب کتنے کا جی کباب؟ کباب 120 کا۔ اچھا، اچھا، بیف کا، مٹن کا؟ یہ مٹن کا ہے۔ اچھا، مٹن کا ہے جی۔ ہاں، بیف کا بھی ہے، مٹن کا بھی۔ دونوں ہیں جی، ٹھیک ٹھیک ہو گیا جی۔ ہے تو میری ہم سارے بھائی یار بنا رہے کباب، عوام نی خدمت کری رہے۔ بہت شکریہ جی، مہربانی، میں گزری رہا تھا، بس بہت شکریہ آندے۔ میں تو دیسی چولہا۔ اچھا، اندر جانا بھائی یار، اندر جلو۔ اچھا، اندر۔ اے تکو جی اندر ماشاءاللہ انہاں نی شاپ ہے جی، ماشاءاللہ اسلام پورہ جبر اندر۔ اس ٹائم ملک شیک بنی رہے۔ کیا بات، کہڑا کہڑا جوس لبسی جی اس ٹائم؟ یہ بادام کھجور، آئس کریم شیک، اسپیشل فالودہ۔ اچھا، اچھا۔ ارے آئس کریم ہی ہے جی، ہے جی؟ جی، جی۔ کیا بات ہے، کون کون سی آئس کریم ہے جی؟ قلفہ، قلفہ۔ فروٹی، اسٹرابیری، پائن ایپل، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مینگو۔ کیا بات ہے۔ یہ کون شون کتنے کا ملتا ہے چھوٹا پیس، کیا ہوتا ہے؟ 80 روپے۔ اچھا، اچھا۔ 160 روپے۔ آپ سب کیا حال ہے؟ اچھا، اچھا، ڈفرنٹ ڈفرنٹ ہے جی۔ جی۔ اس کے علاوہ اور کیا کیا ملے گا ادھر؟ اس کے علاوہ آپ کو نان کباب ملے گا۔ اچھا، اچھا۔ اور باقی آئس کریم شیک وغیرہ ملیں گے۔ ٹھیک، ٹھیک۔ یہ کتنے کا آپ یہ بناتے ہیں؟ یہ کون سا؟ یہ بادام کھجور شیک ہے، یہ 200 روپے۔ اچھا، 200 روپے کا نہیں؟ چلیں، صحیح ہے جی۔ 130 روپے کا۔ ٹھیک، ٹھیک۔ اسپیشل فالودہ ہے 250 روپے کا۔ کافی سہولت ہے جی، ماشاءاللہ، دکان یعنی وزٹ کرو جی۔ کیا نام جی شاپ کا، کیا نام ہے؟ پشاوری چپل۔ پشاور چپلی کباب، ساتھ ہی ملک شیک ہے جی۔ مہربانی جی، بہت شکریہ جی۔ اس ٹائم روڈاں نا کم شروع ہے جی تیزی نال۔